چکاں بیائے مرچی ما کسہ یے کاراں۔ کسہ ملا روبا، کروس و شیرئیگی۔ یک روچے کروس و شیر ہمراہ بوتاں، شتاں دیم پہ جنگلا۔ دانکہ شپ بوت۔ کروس شت یک درچکے سرا وپت و شیر ہمے درچکے بنا دراج گپت و وپت۔ دانکہ کروسانی بانگا۔ وہدے کروسانی بانگ کہ بوت، گڑا کروس شروع بو بانگ دئیگا۔ ہمے کروس ءِ بانگ ءِ آواز ملا روبا ءِ گوشاں کپت۔ ملا روبا ءَ وتی دلا گو، واہ ملا، مرچی ترا شکارے دستا کپتا، من رواں گڑا اے شکارا وراں۔ ملا روبا رہادگ بو، بزاں کہ روگا لگے دیم پہ کروس ءِ نیمگا۔ آتک کروس ءِ کرا۔ گوں کروس ءَ گوشتی، کروس، تو بانگ و داتا، نی ایرا جہلا بیا من تو پہ جماعت نماز وانیں۔ کروس ءَ درائینت، من بس بانگ دیاں، پیشما ماہیں درچک ءِ بنا وپتا۔ پاد کن، ما شما با جماعت نماز کنیں۔ ہمے گپانی توکا شیرا چم پچ کتاں و جت یک مستارگے۔ ملا روبا ءِ چم پہ شیرا کپتاں، درکی بستاں، برو کہ نہ روئے۔ ملا روبا کہ روگا لگے گڑا کروسا توار کو، پرچا تتکے تو؟ پیشما پاد اتکا، بیا با جماعت نماز وانیں۔ ملا روبا ءَ ہمے تچگ ءِ توکا پسہ دات، منی دزنماز پرشتہ، من رواں دزنماز گراں، پدا کایاں۔